اي. ڪير آ؟ ڪاڏي ويو؟ چچا مون کي 500 ڏي، مان ڀوتر به پيئندس، جوس به پيئندس، چپس به کائيندس، بسڪوٽ به کائيندس. توکي 500 ڏيان، تون جوس به پيئندين، بسڪوٽ به کائيندين، بوتل به پيئندين، مان تنهنجو نوڪر آهيان ڇا؟ 500 روپيا ڏي چچا. اڙي يار ولي نه ڪر يار، مزوري پورو هفتو بيروزگار ويٺو هوس، مس مس مزوري لڳي آهي يار، اهو به ڳوٺ واري مهرباني ڪئي آهي مون تي. ڇڏ مٿي ۾ سور نه وجهه هيڏي ڪر. مون ڪون ڏيندي. ڇو؟ تو ڪون ڏيندي. اڙي ڪاٿان ڏيان هن مهل مزوري ئي ڪون ملي آهي ڪاٿان ڏيان. ولي سان ڏس ولي سان نه ڦٽا. جيڪو به ولي سان ڦٽائيندو اهو ڳوٺ ۾ ان ڳوٺ ۾ ان جو فيصلو ٿيندو. ڇو تون ڀلا ڀلا ڇا ڀلا او اڙي تون ڀلا ڊون ئي ڇا ڀلا جهڙي ۾ وڙهي پيو ته پئسا ڏي مون کي. چريو ٿيو ئي ڇا؟ پري ٿي ڪم ڪرڻ ڏي، سيٺ اچ ايندو وري ذليل ڪندو هرڀر مون کي يار. ڇا ڪندي تون بيهي؟ چريو دماغ خراب ٿي ويو اٿس الائي ڇا. A few moments later. مزوري لڳي ڪونه، هنن جون فرمائشون ختم. بابا هيڏي ڀا، هيڏي سڌو ٿي. اڙي سيٺ اچي ويا آهيو ڇا؟ ها. حڪم ڪيو بس ڪم پورو ڪيو آهي، الله خير ڪندو ٿورو رهيل آهي. ڪم ته پورو ڪي پر هن ننڍڙي کي ڇا چئي؟ مان ننڍڙي کي ڇا چيو آهي؟ ننڍڙو خرچي گهرڻ آيو آهي، مان ڪونه ڏنومانس. ٻڌائينس پٽ. چچا هي چئي ٿو سيٺ هيو ڪتو آ، لوسي آ، مزورن جو هڏو کائيندو آ. ڪيترا ڳالهيون ڏنئي تو به مان وڌيڪ نٿو چوان. اڙي مان ڪيڏي مهل چيو ولي ڇا ٿيو اٿئي؟ اڙي بس هاڻي غريب سمجهي توهان کي مزوري ڏيون، روزي توهان کي ڪرايون، توهان وري اسان کي گهٽ وڌ ٿا ڳالهايو. زاهد مان ڪون چيو آهي يار هي اڙي ولي الزام ڇو ٿو هڻين يار چريو ٿيو آهين ڇا؟ الزام ٿو هڻان هي ٿي چچا ايترا توکي هاڻي ننڍڙي جي مٿان زوري ٿو ڪرين منا. مان زاهد ڪون ڏنيون هن کي گاريون يار توکي مان ڇو ڏيندس تون مون کي روزي ڏني آهي مان سڄو ڏينهن بيروزگار هيس مان پنهنجو تنهنجو ڪم ٿو ڪيان مان هن کي هي چئي پيو ته مون کي بوتل پيار فلاڻو پيار جواب ڏنومانس الزام پيو ٿو هڻي. تون بوتل پيارين ٿا نه پوء. چوي ٿو صبح جو چانهه جو ڪونه ڏنس سيٺ مون کي. وڏو ڪو نمڪ حرامي چانهه پيتي ماني کاڌي ناشتو ڪئي اڃا ڏي حوال ڇا ڪئين ٻيو. اڙي مان ڪجهه به نه چيو آهي زاهد. تون مزوري نه ڪر توکي مان ويهي ٿو کارايان. مزوري لاء آيو آهين ته مزوري ڪر نه عزت سان. مان مزوري پيو ڪيان بابا هي الزام ٿو هڻي بوتل جوس جا پئسا پيو چوي تڏهن مان هن کي جيڪو مون تي اچي توکي وٺي اچي منهنجي مٿان ڏمرائي پيو ٿو هي آهي ئي منهنجو دشمن. تون گاريون هن کي سيٺ کي ڪونه ٿو ڏين. ها ٻڌ. ٻڌاء. مان ڪيڏي مهل گاريون ڏنمانس. کڻ قسم. اڙي مان قسم ڇو کڻان هروڀرو مزوري پيو ٿو ڪيان يار. کڻ قسم. تون قسم کڻ ڙي. مان قسم ڇو کڻان گاريون تو ڏنا قسم مان کڻان وري. من بوتل نه پير ۾ ته تون سيٺ کي چوريندين. هاڻي حد ٿي وئي نه چئو ننڍڙي کي ايترو. بوتل ڪونه پير ۾ ته وري هاڻي تون من الزام پيو ٿو هڻين. بوتل بوتل مان تو جهڙن کي پيارندو آهيان ايترو غريب نه مان ناهيان امير آهيان امير. ٻڏي مر ڀيڻا ڪجهه شرم ڪر توهان جهڙن کي مزوري ڏيون هتي روزي توهان کي ڪرايون پر يار شرم اسان کي ڪونهي جو توهان کي روزي ٿا ڪرايون توهان کي مزوري ٿا ڏيون. اڙي يار زاهد مان ڪونه چيو ڪوئا مان اهڙيون چماٽون هڻندوسانء تون الزام پيو ٿو هڻين نه. اڙي بس هاڻي بس ننڍڙي کي نه ڳالهاء گنج ٿي ويو هاڻي ڇڏ منهنجو ڪم مهرباني ڪري ٻيهر منهنجي ڪم تي تون نه اچجانء مان ٻين کان ڪرائيندس. اڙي مان نه چيو آ زاهد اعتبار ڪر يار ننڍڙي جي ڳالهه. بس هاڻي گهڻو ٿي ويو بس گهڻو نه ڳالهاء هل هاڻي جان ڇڏ. يار ڪي. هي هل هل بوتل پياري آ ته 500 اڃا بچي ٿي آهي 1000 ته ڏاڙهي ملي آهي هاڻي وڃ گهر ۾ سمهه وڃ. يار تون مون سان ڇو ٿو ڪرين ولي تون اهو هڪڙو ئي ڪم مليو هو ان ڪم مان به ڪڍرائي ڇڏي ظالم انسان.